بلوچستان حکومت ءَ کینسر ءِ علاج ءِ واستہ فنڈز بند کتگ، نوں بازیں نادراہ جنجالانی آماچ اَنت۔ بلوچستان عوامی انڈومنٹ فنڈز ءِ تہا کوئٹہ ءِ بولان میڈیکل کمپلیکس ہسپتال ءَ کینسر ءِ 1200 جبکہ سنار ہسپتال ءَ 13 نادراہ زیر علاج اَنت۔ رپورٹ ءِ ردا بلوچستان عوامی انڈومنٹ فنڈز ءِ تہا کوئٹہ ءِ بولان میڈیکل کمپلیکس ہسپتال ءَ کینسر ءِ 1200 جبکہ سنار ہسپتال ءَ 13 نادراہ زیر علاج اَنت۔ بی ایم سی ڈاکٹرزانی گوشگ اِنت کہ ڈی جی سوشل ویلفیئر بلوچستان ءِ ناروا عمل ءَ چہ بازیں نادراہ ءِ زندگی داو ءِ سرا لگتگ ءُ ما افسوس ءَ ابید ہچ کت نہ کنیں۔ بلوچستان حکومت ءَ کینسر ءِ علاج ءِ واستہ فنڈز بند کتگ، نوں بازیں نادراہ جنجالانی آماچ اَنت۔ بلوچستان عوامی انڈومنٹ فنڈز ءِ تہا کوئٹہ ءِ بولان میڈیکل کمپلیکس ہسپتال ءَ کینسر ءِ 1200 جبکہ سنار ہسپتال ءَ 13 نادراہ زیر علاج اَنت۔ رپورٹ ءِ ردا بلوچستان عوامی انڈومنٹ فنڈز ءِ تہا کوئٹہ ءِ بولان میڈیکل کمپلیکس ہسپتال ءَ کینسر ءِ 1200 جبکہ سنار ہسپتال ءَ 13 نادراہ زیر علاج اَنت۔ بی ایم سی ڈاکٹرزانی گوشگ اِنت کہ ڈی جی سوشل ویلفیئر بلوچستان ءِ ناروا عمل ءَ چہ بازیں نادراہ ءِ زندگی داو ءِ سرا لگتگ ءُ ما افسوس ءَ ابید ہچ کت نہ کنیں۔